السلام علیکم سجنوں تے بیلیو، سناؤ کیا حال نے؟ ول امید کرنا سارے بھرا خیر مہر نال ہوسو تے ٹھیک ٹھاک ہوسو۔ اج ماشاءاللہ کافی دیہاڑے تو بعد جناب موسم بہت زبردست بن گیا تے بارش شروع ہو گئی۔ تے اس موسم میں جناب کوئی چٹپٹا ہونا چاہیے۔ تے اج تساں ایک نویں ریسپی دینا جناب، آلو نی فنگر چپس ہونے وے، لیکن تساں اپنے سٹائل وچ میں نی ریسپی خود نی تیار کیتی ہوئی۔ او میں کنج بنانا، او تساں جناب طریقے سے نا، تسی صرف ویدر چیک کرو، ماشاءاللہ بہت زبردست موسم ہے اج۔ کافی دن بعد جناب اج بارش آئی تے ماشاءاللہ سوہنی بارش لگی پئی۔ اچھا جی، سب تو پہلے تساں آلوآں اچھی طرح دھو گھننا جناب۔ آلو دھونے تو بعد انہاں نے تساں چھلکے اتارنے، چھل لاونی اتوں۔ دوبارہ وت وی خیر اچھی طرح دھویسن آلو، لیکن پہلے ایک واری دھو کے تے انہاں نے چھل چھل لا گھنو۔ ایک آلو تساں تکنے بھئی کنج اے چھل چھل لانی سلو کر کے، باقی تساں اگے ٹائم لیپس لا دیساں، اس تے چیک کر سکیں جلدی جلدی۔ میں آکھا ساری ویڈیو بنائی تو بہت سارا ٹائم لگسی چھل لینے کرینے، تساں اتنا تکنے۔ اے ہکی آلو ہے جناب، چھل لا کے دی تے ہن اگے تساں آئی ٹائم لیپس تکنے، اس تے تسی تک گھنو۔ اساں سارے آلو تے چھل چھل لا کے دی۔ سارے آلو تے چھلکے لا کے نا، اگلے وار تساں مرحلہ دسنا، اگلے اس نا مرحلہ کیڑا۔ اے ہن آ گئے آں باہر، تساں تکنے ماشاءاللہ بارش لگی پئی تے بہت زبردست بارش ہے۔ یہ باہر نی گلی نی روٹین تساں تکنے پے، دکاناں نے مویا کے گھرے نے اگے جاکت شاکت وتنے نے انجوائے کرنے پے۔ موسم ماشاءاللہ بہت پیارا ہویا پیا۔ ایک دن پہلے اتنی شدید گرمی آئی تے اسی ٹائم دے دوسرے دن تکو تے ماشاءاللہ اس رات جڑی آئی بات، یہ ویڈیو کل نی ہے، رات جڑی اتنی زبردست رات آئی، ٹھڈی یخ رات ہو گئی۔ یہ اللہ نے کم ہن۔ تے کہنے پے ہوئی بارش جس ٹائم آنی، گلی بالکل فل ہو گئی نی۔ اچھا جی، آلو شالو اساں تساں تکا سارے چھل گئے دن۔ ہن اساں نے نی کٹنگ کرنی، کٹنگ واسطے اساں کوئی مشین ہے، تسی ہتھے نال چھری نال وی نہ کر سکنے ہو، فنگر چپس نی شیپ جڑا دے سکنے ہو۔ اس کمپنی نے اساں کوئی مشین ہے، پلاسٹک نی بڑی زبردست شے ہے، لیکن انجے آلو اس نے وچ چھوٹے چھوٹے آنے، وڈا آلو جڑا آنا اس نے وچ نہیں آنا۔ دوسری وڈی جڑی ہونی نو پروفیشنل جڑا کم کرنا ہونا، او تو وڈی ہونی، اس نے وچ جڑا آلو پاؤ نکلوانا۔ ایک گھرے واسطے اساں گدی وچ چھوٹے آلو ہونے۔ ویسے ماشاءاللہ چیز اچھی وی، بڑی زبردست شے ہے۔ انہاں سارے آلوآں اسی جناب ہی کر کے نا، اس تو بعد جناب دوبارہ تساں دسنے اگلا مرحلہ اس نا کیڑا۔ تو دوستاں، ویڈیو اگر اچھی لگے تے اساں لازمی شیئر کرنا تے چینل سبسکرائب لازمی کرنا، دوستاں کی دسنا۔ تے انشاءاللہ مزید تساں نویں نویں ویڈیو ہے دینے رہساں کوکنگ نے متعلق، اور مزید ولاگ دینے رہساں، کوئی جلسہ کبڈی اور ڈیلی روٹین، انشاءاللہ بڑی زبردست ویڈیو تساں دیساں۔ انہاں سارے اسی جناب ہی کر کے دا دو چار آلو ہی رہ گئے۔ انہاں وی ہو گئے نن تے دوبارہ اساں دسنا، اس تو بعد انہاں اچھی طرح دھوساں اسی۔ یہ آلو ہن تسی تکنے پے ہو، ای آنے وے وڈا، ای آنے اس وچ آنا نہیں پیا۔ حال اس نا یہ آپ گھنو چھری، لکو کرو اس نے دو ٹوٹے تے چھوٹے چھوٹے کر کے تے نا مشین وچ کڈ گھنو۔ بھائی کتنے کی؟ بھائی؟ نویں بندیاں دسیو کوئی غلطی کوتاہی ہوئی تے دسیو جناب کیڑی کوئی اساں غلطی کیتی۔ تے ان ماشاءاللہ میں تے بنانا ان تے بڑی جیڑے وی اساں نے گھر آنا ایک واری کھانا ہونا بڑی دل لگنی آن۔ ای تسی گھر ضرور ٹرائی کریو۔ آنے نا جناب اچھی طرح دھو کے ساں صحیح چنگی طریقے نال جناب دھونا، کیونکہ ساری کوئی ریت شیت وغیرہ جیڑی نے جتنی وی صاف ہو ونجے۔ دھونے تو بعد اساں ایک گھدا باؤل، اس نے وچ ساریاں وگائیاں۔ میں آکھیا تے چلو کم ہونا راسی، پہلو چولہے تے کڑاہی شاہی رکھ دیواں، کیونکہ گھی آئل جیڑا گرم ہوئے۔ کڑاہی رکھ دتی جناب، چولہا آن کیتا تے اگ تھلے لا دتی۔ اگ فی الحال مٹھی مٹھی لا دتی، تئیں دی اڈا تیار کرے نے تئیں آئل وی گرم ہوئے سی۔ اے ہن تسی کہنے پے ہو جیڑیاں چپساں نے نا، دو ترے چمچہ جیڑیاں نا نمک نیاں لا چھوڑو، کیونکہ نمک جیڑا نا ای ٹیسٹ آنا اس نا۔ ویسے تسی اگر اس نا بناسو نا دوآ مکسچر، اس نا صرف اتوں ذائقہ آسی، بعد جیڑا اندر آلو ہوسی نا، او تساں پھکا پھکا محسوس تھیسی۔ نمک نا ای فائدہ، اس نا پھکا پن جیڑا نو محسوس نہ ہوسی، تھوڑا بہت ذائقہ بہترین ہوسی، نمکین ہوسی۔ انہاں اچھی طرح مکس کر کے نمک لا کے تے انہاں تسی رکھ دیو سائیڈ تے۔ نمک لا کے اساں انہاں رکھ دتا سائیڈ تے۔ اتھے آنا اساں ایک چھوٹا جہا باؤل گھدا جس نے وچ اسی اس نا بنسی ہے مکسچر۔ باؤل وچ جناب تساں سب تو پہلے سٹنا میدہ ہے۔ اس نے وچ صرف میدہ شامل ہوسی، اس نے وچ بیسن جیڑا انہوں شامل نہ ہوسی۔ اے تسی ٹرائی کریو، پکوڑے چ وی نا زیادہ تسی پاؤ میدہ تے تھوڑا جہا تسی پاؤ ویسن، اس نال اتنے کرسپی بننے نا پکوڑے۔ جے چیز وی تساں بناونی، چپس وغیرہ بناونی، اس نال بہوں کرسپی بننے میدے نال۔ اس نال بیسن نال جیڑا نا اتنا زیادہ کرسپی نہیں بننے۔ اس بعد تسی اس وچ نمک ایڈ کرو۔ مصالحے آں تساں تکنے میں کیڑے کیڑے پینا پیا جناب۔ تساں کوئی جے چیز ہے وی او تسی شامل کرو، اگر نہیں ہے تو کوئی مسئلہ نہیں، اپنی مرضی نے مطابق شامل کر سکنے۔ سب تو پہلے اساں نمک شامل، اس تو بعد میں استعمال کرینا مکس مصالحہ، سالن مصالحہ جیڑا ہوندا، کہیں دکان تسی آسانی نال مل ویسی۔ اے تسی سٹ دیو حسب ضرورت، جیڑا تساں ضرورت ہے۔ اے وچ مکس مصالحہ سٹ دیو، اس نال بڑا زبردست ٹیسٹ آندا۔ اچھا، مکس مصالحہ سٹن تو بعد اگلا مصالحہ جناب، او تساں دسنا اگلی کیڑی شے اسی سٹن لگے آں۔ اگلی چیز اسی اس وچ سٹن لگے آں جناب، مچھلی مصالحہ۔ اس نال جیڑا ٹیسٹ آنا نا، بہوں آؤٹ کلاس ٹیسٹ آنا۔ مچھلی نا تھوڑا بہوں فلیور ٹچ بن وینا، ذائقہ بن وینا۔ چاہو تو تسی استعمال کر سکنے ہو، تے نہیں تو تہاڈی مرضی، اے کرو یا دوسرا تکہ مصالحہ او ایڈ کر دیو۔ میں تو یہ تقریباً جیڑے مصالحے تساں تکنے پے نے، انہیں شامل کرنے۔ اس تو بعد گرم مصالحہ پیٹھا ہوا ہے، اے تساں شامل کر دیونا۔ گرم مصالحے تو بعد دھنیا پاؤڈر، اے بھی کٹا ہوا جیڑا دھنیا ہونا، رگڑا ہوا، پیسا ہوا، اے شامل کر دیو۔ اس تو بعد ثابت دھنیا جیڑا ہے، اے بھی تھوڑا بہت استعمال کر کے نا تسی اساں ذرا تلی تے رگڑ کے نا مروڑ کے اے سٹو، کیونکہ ثابت جیڑا ہے ویسے منہ تھلے آنا، اساں بندہ تھوڑا بہت رگڑ کے نے۔ اس تو بعد جناب سٹ دیو تسی تھوڑی بہت میتھی۔ اس تو بعد جناب سکا پودنا، اساں وی ہن رگڑ کے تھوڑا بہت، میتھی نا وی بڑا زبردست ٹیسٹ آنا، تے پودنا تے ویسے ہی ضروری اچھی شے ہے، پودنا استعمال کرنا چاہیدا۔ اس تو بعد جناب تھوڑی بہت اس وچ اجوائن، جوین جس طرح اسی اپنی زبان چ آخنے، جوین شامل کر دیو۔ اس تو بعد تسی اس نے وچ شامل کرو انڈے۔ انڈے نال ماشاءاللہ جی بہوں خستہ بنسن، نرم ہوسی اندروں بالکل۔ چاہو تو تسی موہنی دے طور تے گھیو استعمال کرو، میں تھوڑا جہا ایڈ کیتا، دو انڈے اس وچ میں شامل کیتے۔ انڈے شامل کرنے بعد ہے تھوڑا سا گھیو استعمال کیتا اس وچ موہنی دے طور تے، تاکہ اس نال پھلے، تھوڑا بہت خستہ بنے۔ ہن اساں اچھی طرح جناب اساں مکس کرنا، پانی شامل کر کے، نہ بہوں گھٹ ہوئے تے نہ بہوں پتلا ہوئے، اساں درمیانہ رکھنا تاکہ آلو نال صحیح طریقے نال جیڑا نا چمٹ ونجے۔ بہوں پتلا ہوسی تے چمٹسی نہیں، تے بہوں گھٹ ہوسی تے بھی جناب او ساری روڑیاں روڑیاں بن ویسن، صحیح مکس نہ ہوسی۔ اساں صحیح اچھی طریقے نال مکس کرنا۔ اتھے پانی شامل کریسو، اے پہلے وچ گلٹیاں گلٹیاں اس نیاں بنسن۔ اے تک گینا، اے چیز تھوڑا جہا گھٹ آ، اس نے جیسا تھوڑا جہا ہور پانی شامل کیتا۔ مکسنگ جیڑی نی اس نی بہت ضروری، صحیح اچھی طریقے تے کہنے پے بالکل اے ملائی آون بن گیا، بہترین۔ نہ بہوں پتلا تے نہ بہوں گھاٹا، اس شیپ وچ اساں تساں تیار کر گھننا۔ اس تو بعد ہک دو تساں سٹ کے تے ہک تے گھیو چیک کر گھننا، دوسرا لون مرچ چیک کر گھننا۔ آئل اتھے تھوڑا بہت ٹھڈا ہے، اسی بہانے آئل چیک ہو گیا تے لون مرچ بہترین ہے۔ ایک چیز اس وچ بھل گیا، تھوڑا بہت کلر دا ٹچ دینے واسطے اس وچ تسی فوڈ کلر ایڈ کر سکنے ہو۔ اساں کول جلیبی کلر پیا، مٹھائی والا کلر جیڑا اساں کول ہونا، یہ ہلکا جہا شامل کر، یا زردہ کلر پیلا شامل کر دیو، جیڑی تساں نی مرضی۔ اساں اچھی طرح مکس کر کے، اچھا، دوسرا جیڑا کام ہے، اس نے وچ جیڑے آلو ہن نا، ان تھوڑے تھوڑے ایڈ کرنے نے، کہ پورے نے اکٹھے اس وچ تسی رلاسو تے پانی چھوڑے نے آلو، جس تو تہاڈا یہ جیڑا ویسن ہے نہیں، سارا پتلا ہوئے سی۔ اساں نال نال ہکی کی پورے نہیں سٹ کے تے کھنڈا کے جناب سٹی آؤ۔ تسی اس نے اُتے کرمس تکیو تے کرسپی پن تکیو۔ اے ہانی تساں تکا کتنے زبردست پھلنے پن۔ گھیو جیڑا تساں چنگا چاڑھ کے رکھنا۔ گھیو جیڑا ہوسی نا اگ، او تساں صحیح فل رکھنی۔ مٹھی کی جساں کریسو تے واتن وی سنک کے ہوسن، صحیح بنسن نہیں، کرسپی نہ بنسن۔ دوسرا گھیو چھک ویسن۔ اگ صحیح چڑھی ہوئی ہوئے۔ اے جناب اساں پہلا پور اس نے وچ سٹ دتا۔ یہ تیار ہونا تھا، اساں تکنے آں۔ اساں اس ٹائم تے آ کے تھوڑا بہت پیا رہے، اس تو بعد اساں ہلاونا، پونے نال بن گھنو، جیڑے کوئی چمٹے ہون اساں علیحدہ کر گھننا، نکھڑ وینے نا آسانی نال، اتنا مشکل نہیں ہے۔ اساں تساں 5-7 منٹ پکاونا صحیح طریقے، کیونکہ آلو جیڑا نو موٹا اندروں پکنے اساں ٹائم لگسی۔ اتھے ہن بالکل پکنے نے قریب آ گئے۔ انہاں جناب ہن کے ٹرے چ کڈ گھنساں۔ ماشاءاللہ تسی لک چیک کرو۔ تے امید کرنا تساں دوستاں جناب اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ ویڈیو پسند آوے، چینل نا لائک، شیئر، فالو، کمنٹ ضرور کرنا تے چینل نا سبسکرائب بھی لازمی کرنا۔ اگر دوست بھراواں دسنا، اے باہر کھڑ کے ماشاءاللہ چیک کیتے، بہوں آؤٹ کلاس بنے، تسی ضرور ٹرائی کرو۔